عابد وتی رپتارا گوں، وتی زیمرا گوں، وتی سازا گوں۔ تو مئے کرا دگہ یک نامے کہ استے، اردو ءَ شعر گوشی۔ آئی ءِ کیچ ءِ مردمے بندرا، بلے نشتہ کراچی ءَ، کہ ظفر صابر ءَ را کہ یک ٹائمے گوشتگ کہ تم نے اوڑھی ہے میرے پیار کی اجرک، اب مجھے چھوڑ کے پنجاب نہ جا۔ تو ثانی سید ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت وتی شعر ءَ بوان۔ ثانی سید۔ السلام علیکم۔ سب سے پہلے تو بات یہ ہے کہ میں نے کبھی نہیں سوچا تھا کہ جن لوگوں کے لیے چائے پانی لانا میں اپنے لیے اعزاز سمجھتا تھا، ان کے ساتھ اسٹیج شیئر کروں گا۔ میں نے کبھی یہ نہیں سوچا تھا کہ استاد داد، جنہیں ہمارے استاد بھی استاد کہتے ہیں، وہ اسٹیج سیکرٹری ہوں گے اور اس محفل میں بیٹھا ہوا ہوں گا میں۔ میں نے کبھی یہ نہیں سوچا تھا کہ جس منیر مومن کو پڑھ کے ہم پاگل ہو کے تربت کی گلیوں میں گھومتے تھے، وہ صدارت کریں گے اور میں غزل پڑھوں گا۔ تو یہ کہانی جو ہے بڑی عجیب ہے، اس میں بہت وقت لگا ہے، مگر مجھے لگتا ہے کہ جیسے کل کی بات ہے۔ اب اردو میں اس بات کے مقصد یہ تھا، بنیادی طور پر اس بات کا مقصد یہ تھا کہ وحید جان بار بار ٹرانسلیشن سے بچ جائیں۔ عارف صاحب بیٹھے ہوئے یہاں پر، جن کی نظموں سے ہم سب پاگل ہوتے ہیں، تو میں ان کو آسانی دینا چاہ رہا تھا۔ نوں یک غزلے بلوچی ءَ کہ آئی ءِ مطلع گوادر ءَ بوتہ، جنت بازار 2011 ءَ۔ شرابی ئیں بدن کہ وہدے دیدگاں نشہ کناں۔ شرابی ئیں بدن کہ وہدے دیدگاں نشہ کناں، نماز و ذکر حیریں جند ءِ ہستی ءَ قضا کناں۔ شرابی ئیں بدن کہ وہدے دیدگاں نشہ کناں، نماز و ذکر حیریں جند ءِ ہستی ءَ قضا کناں۔ فاکرو کجا ئے تو؟ فاکر اسٹیج یل داتا۔ فاکرو گوشی، ما اشکتا کہ مچ دومی مچا گندی رنگ بی۔ ما اشکتا کہ مچ دومی مچا گندی رنگ بی، اگاں ما رنگ رنگ باں ترا وتی وڑا کناں۔ ما اشکتا کہ مچ دومی مچا گندی رنگ بی، اگاں ما رنگ رنگ باں ترا وتی وڑا کناں۔ تئی پنت و سوج درست راست، ما پہمتاں، ما منتاں۔ تئی پنت و سوج درست راست، ما منتاں، ما پہمتاں۔ بلے دلارا چون کنے؟ بگوش دلا کجا کناں؟ بلے دلارا چون کنے؟ بگوش دلا کجا کناں؟ من جیڑتا کہ مشتری ءِ مہلکا ءِ چارگا، من جیڑتا کہ مشتری ءِ مہلکا ءِ چارگا زمین ءَ بوجی کناں، ہدا ءَ ناہدا کناں۔ من جیڑتا کہ مشتری ءِ مہلکا ءِ چارگا زمین ءَ بوجی کناں، ہدا ءَ ناہدا کناں۔ عکس و نقش و رنگ و جنگ و مہر و واب و عاشقی۔ اے عکس و نقش و رنگ و جنگ و مہر و واب و عاشقی، ما چنچو یاتگیر باں، ما چنچو غم دلا کناں۔ ما چنچو یاتگیر باں، ما چنچو غم دلا کناں۔ اے عکس و نقش و رنگ و جنگ و مہر و واب و عاشقی، ما چنچو یاتگیر باں، ما چنچو غم دلا کناں۔